بسم الله. هذه الدراجة 2001 ممشى 103 ABS، دراجة خربانة فيها الكلكات بس كل شي okay. محرك بدي ما شاء الله. دراجة تصلح تشليح اذا في واحد يبي يشلحها ولا يبي يصلحها، ركب كلكات. بس نظرة حلوة، اكسسوارات خفيفة. شوفوا كل شي شغال، مسجل ما مسجل، ريوس، اضاءات. شوف خلنا نشغل نشوف لها كرومات.